السلام عليكم متابعينا، اهلا وسهلا بكم في قناة جيمز ماستر. عدنا لكم في حلقة جديدة من لعبة دراغون بول زد كاكاروت. حسنا، الان لدينا مهمة جديدة لاصدقائنا. اتجه الى مكان جوهان. على ما يبدو جوجو استشعر وجود مكان جوهان في هذا الكوكب او على كوكب الارض. حسنا، نتقدم الى المكان الذي يوجد به جوهان. ها هو جوهان اصدقائنا، مرحبا. ماذا ترتدي؟ بلبس نفس لبس الكيوش. ما كاي الأسمر ذلك المحنك؟ مهلا، ألم يمت؟ ماذا تفعل هنا يا أبي؟ أعتقد هذا كوكب الكيوشن الأعلى. بهذا الشأن، هرقد لقد سبب ما جنبوه بهذا الكم من الضرر. إذن هذا هو السيف الأسطوري الذي كنت تتحدث عنه، هل أخذه؟ يبدو هذا الشيء حادا للغاية. قلت أنه، هل قلت أنه سيف زيتا؟ I bet this thing will cut through that stuff like a hot knife through butter. It's a legendary sword, right? فانت بنكسر أظن السيف. Here goes. كسر. كسر السيف. حسنا، هنا تنتهي القصة. مستحيل، لقد انكسر. لا يمكن أن يكون سيف زيتا، إنه لكنه السيف المطلق. هذا يظهر ضالة معرفتك، ليس كذلك؟ ها هو الكيوشن العجوز. Yeah. Well, I never. I guess I won't tell you what my special ability. Come on. I'll get a re. Are you serious? Yeah, I knew it. He's the same. So then, would this power of yours be enough to defeat? Well, I can't say for certain, but yeah. Listen up, Gohan. I can't go back to Earth anymore. I need you to get Bulma up to. Look, we're saving the whole universe here. It's a good. Even if we do save the universe. Okay, wait. What kind of ability? Right then. As for my special ability, I can release one's true. Never heard of an. What? Seriously? That sounds like a pretty. How dare you? I said beyond one's limits. You there. You're the one who pulled the sum here. Right then. Now just. Okay. And here we go for the destruction. الرأس العجيبة تاعت كيوشن العجوز. Hey, go, go, yay, yeah. How? The ritual takes 5 hours, but the power increase. Huh? Oh man. سنعود ثانية للقصة. مثلا جوتن وترينكس يقوم بتقنية الاندماج اصدقائنا. على ما يبدو نجح اصدقائنا في تقنية الاندماج. العدد التنازل الكارثة. لقد اتحدا اخيرا.
In at least 30 minutes, we'll have you try it again as Super Saiyans. Don't you think you're underestimating me? لازم بقدر استخدم تقنية السوبر سايجين هما في هذا الوضعية. You don't know the first thing about how strong Majin Buu is. There's absolutely no way you can beat him. Not just yet, anyway. So can we trust a little punk like this? After Piglet Hope, they knew their savior was still alive somewhere. And ready to spring. The man who overpowered Cell and became the world's, no, the universe. That savior is none other than the legend world martial arts champion. So that's Majin Buu's house, huh? Well, I wonder if he's home. I hope he isn't. Oh, he's not here. What's the matter, Majin Buu, you chicken? Well, that's that then. He's not here, so I can't fight him. Time to head back now. Hi! Hello, it's a pleasure to meet you. To this time. Wait a second, Mr. Majin Buu. You see, I've come to see if there's anything I could do for you. You want to be Buu's servant? Yeah, of course I do. I've actually brought you a present, Mr. Majin Buu. Here, it's some premium chocolate. Take it. It means it's very expensive and super delicious. Hmm? Please work. He ate it. He actually ate it. What an idiot. I put enough poison in that chocolate to kill an elephant. You fungi! Who make you servant? What? Oh, thank you very much. Why, you don't get too cocky, Fatso. I'm gonna pound you into pink putty for this. And so began a strange friendship between Majin Buu and Mr. Satan, with Mr. Satan working tirelessly to keep Majin Buu's mood under control. Several days later... Well, welcome back! I'm still in the middle of preparing our meal! Hey, what's that dog doing here? This guy knows scared of Buu! He no run away! Buu no understand what he say! You know what he say? Oh, well, I don't speak dog, but it looks like his leg's in real bad shape. That's why he didn't run away. Huh? Really? Okay! Buu heal you now! Then get scared and run away! Well, look at that. He's just happy that you made him feel better. I think he likes you now, Mr. Buu. Like Buu? He like Buu? That's right. He likes you. He like you? You like Buu? Huh?
right? Boo kinda had me. Well, he actually does seem happy. Mr. Boo, sir, may I ask you something? Well, why are you killing people and destroying their homes? Because Bibbidi and Bobbidi told Boo to do that! And, who are they again? They nasty guys that make Boo! You know there, Boo, you shouldn't listen to bad guys like them. You see, it's not good to kill people and break things. You think Boo should not do that? Well, yeah, but, yes. Okay, Boo, stop! Huh? You, won't kill people anymore? Yeah. And no more destruction? Mm-hmm. I did it. I actually did it. I really am a hero, aren't I? هذول الصيادين اللي بيصيدوا الكلب هالوقت. This is it, boss. This has got to be Majin Buu's house. What the hell are you shaking for? I told you, this is gonna be a piece of cake. After all, we've killed a whole bunch of people. What's one more? Well, yeah, but this guy's a Majin. Listen up. Boo's killed so many people around the world that people will think anyone we've killed was killed by him. Let's do this! Why do you think Mr. Satan is hanging out with Martin Boo like that? Who gives a crap? We'll just kill them both. Then we'll be the heroes. Mr. Satan! Damn it! We missed Boo! ثلاث أخطاء بالتصويب على أبوه وأصابه سيتن. مجن بو يصبح غاضبا جدا الآن. حاول علاج سيتن. هل سينجح بعلاج سيتن فنرى أصدقائنا؟ لقد نجح بعلاجه. What's wrong? Run away! Take Doc! Boss of here! You gotta die! Majin Buu لديه جانبان, جانب شرير وجانب طيب جدا. لذلك هو يقاتل الآن الجانب الشرير. لذلك يخبر سيتن بالهروب لأنه سيخرج الآن الجانب الشرير منه. لا يستطيع السيطرة عليه, والجانب الشرير أكثر قوة من الجانب الطيب لديه. Unable to be contained any longer, the evil within Majin Buu came bellowing out and formed into another Majin Buu. شكل Majin Buu آخر. ها كما ترون أصدقائنا, هذا الشكل الحقيقي لMajin Buu. Now stood divided, split between his innocent side and his evil side. Rendered weaker from the split, the original Majin Buu stood no chance against his evil counterpart and was ultimately absorbed by him. Majin
ماجن بو الطيب تحول إلى شوكولاتة، والآن يتناوله ماجن بو الشرير ويحصل على طاقته. الآن هو هذا هو الشكل الحقيقي لماجن بو الشرير أصدقائنا. هم يعد وجود لماجن بو الطيب الآن. وبضربة واحدة قام بالقضاء على أصدقائنا على الصيادين الاثنين. بسبب لا لم يهاجم سيتن. ها هو أمام سيتن. ما جنبوه لما يبدو جانب الطيب منهم ما زال موجودا ولكنه ضعيف على ما يبدو. أنه كان متذكر سيتان لذلك لم يقم بالقضاء على سيتان. ارتفع مستوى بو أصدقائنا إلى مستوى أعلى بكثير وهو قادم إلى هنا. يستطيع استشعار بطاقتهم أصدقائنا. ماجن بو الآن قادم إليهم. ها هو هنا لقد وصل. أرني. نقوم بضربة واحدة ماجن بو بالقضاء على جميع البشر في هذا الكوكب أصدقائنا. تدمير كوكب الأرض بالكامل بإسقاط هجمة طاقة مثل النيزك. لقد قتلت كل على من وجه الأرض. يمكنك القتال الآن. أرنا الرجال لأقاتلهم. Chamber now. Might not be much, but they could still get a few days of right. Piccolo was able to buy Goten and Trunks time to train, but Piccolo had no choice but to escort the irritated Majin Buu. Here it is. You took a long time getting here. Stalled him long enough. 1 minute out here is 6 hours in there. They should have been able to get a week's training done. Ta-da! We've been waiting for you, Majin Buu. Is that them? Yes. Please, let this work. Right now, we need a miracle. Let's do it! استخدم ترانكس وغوتن تقنية الاندماج. تادا!
Good things. حسنا تحرك سياجين خارق. استطاعت تحول إلى السوبر سياجين أيضا. حسنا good things. مجن بو شرير أصدقائنا. ولنرى من سينتصر في هذه المعركة. حسنا نهاجم مجن بو شرير أصدقائنا. حسنا نهاجم ثانية. قوتهم هائلة جدا أصدقائنا. يتضرر مجن بو الشرير بشكل كبير منهم. حسنا صددنا الهجمة القوية من مجن بو. نهاجم ثانية نبتعد قليلا. استخدم هجمة تفجير ضخمة. نهاجم ثانية مجن بو أصدقائنا الشرير ووضعية الجوتينكس. هجمة قوية من مجن بو الشرير. حسنا نهاجم ثانية. نحن في مستوى 69 ومجن بو مستوى 70. حسنا هاجم ثانية مجن بو الشرير. نشحن طاقتهم أصدقائنا لأقصاها. نخرج كامل طاقة الجوتينكس بوضعية السوبر سياجين. صد هجمات مجن بو. استخدم انفجار هائل مجن بو الشرير. حسنا نهاجم ثانية. الآن بكامل قوتهم أصدقائنا. استخدم تقنية الانفجار مرة أخرى. حسنا نهاجم ثانية أصدقائنا. حسنا نهاجم مرة أخرى. يتلقى مجن بو ضررا كبيرا من جوتينكس وترانكس. حسنا حسنا تجنب هجمات مجن بو أصدقائنا. حسنا نهاجم مجن بو أصدقائنا. تلقى ضررا كبيرا من جوتن وترانكس. حسنا نهاجم الآن. فرصتنا بالهجوم على مجن بو الشرير. اقتربنا جدا من هزيمة مجن بو. سأستخدم حسنا نجرب هجماتهم الخارقة أصدقائنا. تم الإجهاز بالنجاح على مجن بو أصدقائنا من جوتينكس. نحصل على تصنيف أس تقريبا 3 مليون نقطة خبرة. For you, Majin Buu! Because I just completely destroyed the only thing connecting this place to the world outside of it. All of us are now trapped in here for the rest of our lives. What? The only thing you can do is kill us and spend an eternity all by yourself in this vast and empty space. Why? What about my... favorite sweets? No sweets here. None. What gives, Piccolo? Why didn't you tell me you were gonna do that? I was planning on using my super awesome move and stuff. Hey! You said you didn't have any of your power left. I was acting, you know, to make things a little more dramatic. Idiot! Why make things more dramatic at a time like this? Hurry up and fix the entrance, you stupid green party pooper! I can't fix it, you cocky little spoiled brat! I hate this place! Piccolo? I don't believe it! How
ماجن بو فتح بوابة للعالم الآخر، العالم الموازي للأرض، يشق فجوة بين الأبعاد. حسنا، أنا أريد العودة الآن. ماجن بو، تستطيع العودة؟ أصدقنا وبقوا هنا محبوسين. حسنا، بما أن ماجن بو الآن سيعود، يقوم بتحويل الجميع إلى حلبة الآن. حسنا، فلنرى ماذا يحدث الآن. يقوم بتحويلهم إلى شوكولاتة. هذول بقوا عالقين، جوتينكس هو وبيكولو، في العالم غرفة الروح والزمن. لازم نشوف ايش جوتينكس حيساوي له. تقنية الأشباح، هو تحول للسوبر سايجين 3. قم باستخدام أيضا هذه الهجمة القوية ليفتح بوابة للزمن أصدقائنا، العبور إلى العالم الأرض، عودة إلى كوكب الأرض، يفتح ثقب في الأبعاد الموازية. وبكولو أيضا يعود ثانية هو وجوتينكس إلى مواجهة ماجن بو، ولكن ماجن بو قضى الجميع أعتقد هنا أصدقائنا عبال ما عادوا استطاع العودة. تبدو مختلفا الآن عن المرة السابقة. أكلهم كلهم، حولهم لشوكولاتة وأكلهم. حسنا، جوتينكس غاضب جدا الآن، يهاجم ماجن بو الشرير. حسنا تواجه ثانية مع ماجن بو. حسنا، التعارك ثانية مرة أخرى مع ماجن بو أصدقائنا بوضعية السوبر سياجين من جوتينكس. حسنا، هاجم ماجن بو أصدقائنا بقسوة جدا. سنستخدم التفجير ثانية. حسنا، هاجم ماجن بو أصدقائنا، استخدم التفجير مرة أخرى ماجن بو. حسنا، استخدم كامل طاقة جوتينكس أصدقائنا، أشحن طاقتهم إلى أقصاها أصدقائي. نهاجم الآن ماجن بو أصدقائنا بكامل طاقتهم أصدقائنا. حسنا، نهاجم ثانية قبل أن تنفذ طاقتهم أصدقائنا. نهاجم مرة أخرى ماجن بو، تلقى ضررا كبيرا أصدقائي ماجن بو هذه المرة من جوتينكس، إذ يقوم باستخدام تفجير الطاقة مرة أخرى. حسنا، مستوى 69 ما زلنا، وهو مستوى 71. أوكي، نهاجم ثانية ولكن هجمتهم أكثر قوة أصدقائنا من السابق. حسنا، نهاجم مرة أخرى، نهاجم ثانية، تلقينا ضررا كبيرا من ماجن بو. حسنا،
نخش في وضعية الدفاع. نهاجم مجنبه بس ابتعد قليلا. نهاجم ثانية مجنبه أصدقائنا. مجنبه يهجم هجمة قوية. حسنا نقوم بالدفاع قليلا وسأتجنب هجمات مجنبو القوية. نهاجم مجنبو الآن. تلقى ضررا كبيرا. اقتربت جدا من هزيمة مجنبو أصدقائي. وسأقوم باستخدام تقنية التفجير مرة أخرى. حسنا اقتربنا جدا من هزيمة مجنبو. سنقوم بالإجهاز أخيرا. نجحنا بالإجهاز على مجنبو أصدقائنا. اكتسب تصنيف أس أيضا مرة أخرى. 3 مليون نقطة خبرة تقريبا. نجحوا بهزيمة مجنبو مرة أخرى. أعتقد هلا بيفقد طاقتهم. لقد انتهت طاقة غوتينكس أصدقائنا، وهنا تنتهي نتائج القصة. غوتينكس ديدبول فائق مرتين، نحصل على تصنيف أس مرتين أصدقائي. لهذا تصنيف القصة هذه المرة أصدقائنا تصنيف أس. Better hurry or I'm not gonna. Okay, so. What do you mean? You turn into that. It's like that. It's like turning into a Super Saiyan. Yeah! To Earth! Before things go so far. Allow me to send out. Sorry, I wish for a lot of things. Dad! This is probably the last time I'll see you, Gohan. Good luck, son. I will. حسن جوهان يعود ثانية إلى كوكب الأرض. لحيث يوجد مجنبو الشرير. Right. I've got a small request, Kibito. I'd like an outfit just like my dad's. Well, let me see. It was the color of the excrement. This is. I'm going now. Goodbye. حسن جوهان يغير زيه ويكتسب نقاط خبرة هائلة. يرتفع مستوى جوهان أصدقائنا. تحول القوة الغير مقيدة الخاص بجوهان متاح الآن. حسن أدخل على الشخصيات. نختار جوهان مستوى 67. الهجمات هي لم يتعلم أي هجوم جديد. حسن نخش على شجرة الهجوم الخارق. هذه التعلم الاسترداد الفائق من المستوى الثالث. لقد تعلمت الاسترداد الفائق من المستوى الثالث. حسنا والآن التعاون الفتاك من المستوى الثاني أيضا. نرى ماذا يمكن هجمات جديدة أن نعلمه إياها لجوهان. هذه لازم تدريب. حسنا حسنا نخرج من هان. المهمة الجديدة هي جوهان. هيا انقذ جوتن والآخرين. حسنا أصدقائي، هنا تنتهي حلقة اليوم من لعبة دراغون بول زد كاكاروت. نراكم في الحلقة القادمة. إلى اللقاء.